صلوة شريف. هڪ ڀيرو وري محبت سان سلام. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. मुंहिंजा प्यारा दोस्तो, बुज़ुर्गो ऐं भाइरो, रब्बुल आलमीन जल्ल शानो शाल असां सभिनी खे हिदायत नसीब फरमाए, दुनिया में ईमान सां रहाए, वरी छॾे ईमान सां लॾाए, दुनिया में सुहिणे हबीब जे दर जी सची ग़ुलामी नसीब फरमाए, आख़िरत में उन मदीने वारे साईं जी ज़ियारत, शफ़ाअत ऐं छल पाड़ो नसीब फरमाए। सही बुखारी ऐं सही मुस्लिम जे अंदरि हदीस आहे, रिवायत करण वारो हज़रत सैयदना अबू हुरैरा सभु चओ रज़ी अल्लाह ताला अन्हु। असहाबी सगुरो रिवायत फरमाए थो, सबअतुन युज़िल्लुहुमुल्लाहु फ़ी ज़िल्लिही यौम ला ज़िल्ल इल्ला ज़िल्लुहु। मदीने वारे साईं फरमायो त जॾहिं क़यामत जो ॾिहाड़ो थींदो त 7 माण्हू अहिड़ा हूंदा जन खे अल्लाह पंहिंजे अर्श जे साये में वेहारींदो। जंहिं ॾींहुं अल्लाह जे अर्श जे साये खां सवा ॿियो को बि सायो न हूंदो। सुजाग वेठा आहियो। क़यामत जो ॾिहाड़ो ज़रूर थियण वारो आहे। हिसाब किताब ऐं पुछाणे जो ॾिहाड़ो ॻाल्हायो ज़रूर थींदो, को मञे या न मञे, पर अल्लाह जो फ़ैसिलो अटल आहे, रब जे क़ुरान जो फ़ैसिलो आहे, हिन काइनात जे मालिक ऐं ख़ालिक जो फ़ैसिलो आहे। त पंहिंजे ॿान्हनि जे लाइ रब हिकिड़ो हिसाब किताब ऐं पुछाणे जो ॾिहाड़ो ठाहियो। उहो ॾिहाड़ो छा हूंदो? अल्लाह जो क़ुरान थो फरमाए, फ़ी यौमिन कान मिक़दारुहु 50,000 सना। उहो हिकिड़ो ॾिहाड़ो 50,000 साल जो हूंदो। केतिरो डिघो ॾिहाड़ो हूंदो? 50,000 साल जो हिकिड़ो ॾिहाड़ो हूंदो। ज़मीन टिरामे जी थी वेंदी, सिज एतिरो मथों अची वेंदो जेतिरो अख में पाइण वारी सुरमे जी सराई डिघी हूंदी आहे, एतिरो सिज मथों अची वेंदो। तव्हां अंदाज़ो लॻायो, तव्हांजे राधण ऐं दादू ज़िले में त माशाअल्लाह गर्मी सवाई थींदी आहे, उन्हारे जो चालीहो हूंदो आहे। ۽ ٻاهر توهان نڪرو منجهند جي ٽيم تي ته ڇا حالت ٿيندي آ. ماڻهو وڻن جا سايا ڳوليندو آ، شاميانا ڳوليندو آ، ڪو اجهو، ڪو ڇپر، ڪا ڇانو ڳوليندو آ گرمي کان بچڻ جي لا. هي سج اسان کان هزارين ميل پري آ. هينئر سج اسان کان هزارين ميل پري آ. ۽ اسان جي زمين الحمدلله رب ڪريم هڪڙي نرم مٽي منجهان بڻائي آ. مٽي منجهان اسان پاڻ کي انسانن کي به مٽي مان پيدا ڪيائين ۽ ان مٽي کي رب نرم بنايو جنهن ۾ اسان جي زندگي جو جياپو آهي. ان مٽي مان گهر ٺاهيون، جايون ٺاهيون، ميتن کي دفن ڪيون. مٽي اسان جي وڏي ڪم جي شيء آهي. هي زمين مٽي جي آ، پر جڏهن اونهارو چاليهو ٿيندو آ، تون حساب لڳاء ته ان وقت ۾ ماڻهو جي ڇا حالت هوندي آ. ماڻهو چوندا آهن، ادا ڪانء جي اک ٿي نڪري، گرمي دا ڏاڍي آهي، جهولو ٿو لڳي. پر اهو ڏهاڙو ياد ڪر مسلمان، الله جو قرآن شاهد آ، رسول الله جون حديثون شاهد آهن، جنهن ڏهاڙي تي يوم لا ظل ڪو به پاڇو نه هوندو، ان ڏهاڙي تي جڏهن سج مٿو اچي ويندو ۽ هي مٽيء جي بجاء زمين ٽرامي جي هوندي. ۽ توهان کي خبر آ ته ٽرامو جلدي تپندو آ ۽ دير سان ٺرندو آ ۽ گهڻو تپندو آ، انهي جي ڪري ديڳيون ٽرامي منجهان ٺاهيندا آهن، جنهن ۾ چانور رڌبا آهن. چانور رڌي ديڳ ۾ رکو، سڄو ڏينهن پيا هوندا ته به ٺرندا نه آهن ديڳ جي اندر. ڇا جي ڪري ته ٽرامي جي خصوصيت آ ته اهو وڌيڪ تپندو ۽ وڌيڪ گرم ٿيندو آ. پيارا دوستو! وري ماڻهو جڏهن گڏبا آهن نه پاڻ ۾ ته گرمي وڌي ويندي آهي. سياري ۾ توهان ڪوٺي هڪڙي ۾ 50 ماڻهو گڏ ٿين ته ان ڪوٺي ۾ گرمي ٿي ويندي. ماڻهن جي جسم جي به تپش ۽ گرمي هوندي آهي. هتون سج جي گرمي، هيٺون زمين تپندي، هيڏو ماڻهن جي گرمي هوندي. اهو منظر جيڏي مهل حديثون پڙهجن ٿيون ته لڱ ڏڪن ٿا. رب شل ٻاجهه ڪري، رب شل رحم ڪري اسان جي حال تي. يوم يڪون الناس ڪالفراش المبثوث ماڻهو ائين ڀڄندا، ائين ٽچڪندا جيئن مڇر توهان ڏٺا آهن رات جو ڏيئي جي چوڌاري، بتي جي چوڌاري مڇر پچندا آهن، پڄرندا آهن. پر سڙي ويندا، ٽنگون سڙي وينديون. ان باهه جي چوڌاري جيئن مڇر ڀڄندا آهن پيا. الله جو قرآن ٿو فرمائي ته قيامت جي ڏهاڙي ۾ انسان ائين هوندا جيئن شمع جي چوڌاري مڇر ڀڄندا آهن. الله جو قرآن ٿو فرمائي ته هي جبل ڏسو ٿا نه، اهي جبل ايڏي ته رب جي بي نيازي جي هوا گهلندي جو جبل ائين اڏامندا جيئن پڃيل ڪپهه جا ڍيرا هوا ۾ اڏامندا آهن. ستارا ڇڻي پوندا، بي نور ٿي ڪري پوندا. سمونڊن کي باهه لڳي ويندي. پٽ باهه لڳندي آ ته پاڻي وجهي اجهائبو آ. باهه لڳي ته پاڻي وجهي اجهائبو آ. پر جڏهن رب جي ذات ڏمربي ته سمونڊن جي پاڻين کي باهه لڳي ويندي. پاڻي باهه جيئن پيٽرول پاڻي آ نه، جيئن اهو ان کي باهه ڏيکاربي آ ته ڀڙڪا ڪري اٿندي آ، تيئن سمونڊن جي پاڻين کي باهه لڳي ويندي. تپش ۽ گرمي ۾ هر انسان پريشان هوندو. پگهر بدن مان ٽمندو. ان ڏهاڙي تي مديني واري سائين فرمايو ته ڪو به ڇپر ڇانو نه هوندو، ڪو سايو نه هوندو، ڪو اجهو نه هوندو، ڪا لڪڻ جي جاء نه هوندي، ماڻهو ڀڄندا، پچندا، پڄرندا، پگهر ۾، ڪنهن کي پگهر پنين تي اچي پوندو. ڪنهن کي گوڏن تي پگهر پوندو، ڪنهن کي سيني تي پگهر اچي ويندو، ڪنهن کي وات تي لغام وانگر وات تائين پگهر پهچي ويندو. ان هيبتناڪ ڏهاڙي جي اندر، ان دردناڪ ڏهاڙي جي اندر الله جو قرآن ٿو فرمائي ته انسان پريشان هوندا، ڪنهن کي ڪا واهر وسيلو نظر نه ايندو، هر ڪو ماڻهو پنهنجي ۾ لڳي ويندو. جيجل ماء چوندي، جيجل ماء چوندي ته منهنجو ٿڃ پياڪ ٻچو هجي، ان کي پيرن جي هيٺئون رکان، پنهنجا پير بچايان. جيڏي مهل زمين تپندي ته جيجل ماء. جنهن کي پنهنجي ٻچي سان ڪيڏو پيار هوندو آ، امان کي پنهنجي ٻچي سان ڪيڏي شفقت هوندي آ، پر اوڏي مهل جيجل ماء پنهنجي سر بچائڻ جي لاء چوندي ته پنهنجي ٻچي کي پيرن جي هيٺون لتاڙيان، پير انهي تي رکي ويهان، ٻچو سڙي ته پيو سڙي پر منهنجو سر بچي. يوم يفر المرء من اخيه، ڀاء ڀاء کان ڀڄي ويندو، پيء پٽ کان بيزار ٿي ويندو، ماء ڌيء کان بيزار ٿي ويندي، يار يار کان ڌار ٿي ويندو، دوست دوست جو ويري بڻجي ويندو، ڪو نه رڙ ٻڌندو، ڪو نه ڪنهن جي دانهن ٻڌندو. ۽ الله رب العالمين اعلان ڪندو. رب فرمائيندو، لمن الملڪ اليوم، اڄ ڪنهن جي بادشاهي آ؟ ٻڌايو جواب ڏيو ڪنهن جي بادشاهي آ؟ سڀ چپ ٿي ويندا، ڪنهن کي ڳالهائڻ جي جرئت نه ٿيندي، ڪنهن کي لفظ پڇڻ جي همت نه ٿي سگهندي. پوء رب پنهنجو پاڻ کي پاڻ جواب ڏيندو ته لله الواحد القهار، اڄ واحد قهار رب جي حڪومت آ. اي دنيا جا جابرؤ، اي سرڪشؤ، اي وڏائي ڪرڻ وارؤ، اي مون رب جي حڪمن کي پيرن جي هيٺون لتاڙڻ وارؤ، اي منهنجي حڪمن جي ڀڃڪڙي ڪرڻ وارؤ، اڄ مون واحد القهار جي حڪومت آ. ها پٽ اهو ڏهاڙو به ايندو. ڳالهايو، اهو ڏهاڙو ايندو جيڪڏهن ڪنهن ماڻهو کي قيامت جي ڏهاڙي تي ايمان ناهي ته اهو مؤمن به ناهي، اهو مسلمان ناهي. ايمان جا جز آهن، آمنت بالله وملائڪته وڪتبه ورسله واليوم الاخر. قيامت جي ڏهاڙي تي ايمان آڻڻ ايمان جو جز آهي. جيڪڏهن انهي ڏهاڙي کي نه ٿو مڃي اهو مؤمن به ناهي. پيارا دوستو، ان ڏهاڙي تي الله رب العالمين جل شانه جو عرش 8 ملائڪ کڻي ايندا. 8 ملائڪ ايندا، الله جو عرش ميدان محشر ۾ آندو ويندو. ان جو ڇانو ۽ سايو ٿيندو، الله جي عرش جو سايو ٿيندو. اهو خدا جو عرش ۽ خدا جي ڪرسي خبر اٿئي ڪيڏي وڏي آهي؟ قرآن ٿو فرمائي ته وسع ڪرسيه السماوات والارض، الله جي ڪرسي زمين ۽ آسمانن کان وڌيڪ ڪشادي آهي. هي زمين ۽ آسمان ڪيڏا ڪشادا آهن، پر الله جي ڪرسي انهي ستن ئي آسمانن کان، ستن ئي زمينن کان رب جي ڪرسي اڃا وڌيڪ ڪشادي آهي. اها ڪرسي جنهن عرش تي رکبي، اهو اندازو لڳاء ته عرش ڪيڏو ڪشادو هوندو. اهو رب العالمين جو اهو عرش محشر جي ميدان ۾ آندو ويندو. پوء ان عرش جو ٿڌڙو سايو ٿيندو. جيئن هي تو شاميانو لڳايو آ، شاميانو لڳايو آ ڇانو جي لاء، هي ته ڪپڙي جو ٺهيل آ، پر جڏهن مالڪ الملڪ رب العالمين جل جلاله جل شانه جو عرش ايندو، ان جي ٿڌڙي ڇانو ٿيندي. هر ڪنهن جي تمنا ٿيندي ته اي ڪاش جي ان عرش جو سايو اسان کي ملي، اي ڪاش جي ان ٿڌي ڇانو ۾ اسان کي ويهڻ نصيب ٿئي. سائين 50,000 سال هڪڙو ڏهاڙو اڀ پيرو سو به بيهڻو آ. ڳالهه سمجهو ٿا؟ ها، ڏک جي هڪڙي گهڙي به ڏکي هوندي آ. چوندا آهن ڪو سور ٿي پوندو آ، چوندا ادا رات منهنجي جبل جيڏي ٿي ڪٽي آ، ائين چوندا آهن. سور واري رات، سور واري گهڙي، هڪڙي گهڙي به جبل جيڏي نظر ايندي آ. پر جيڪو 50,000 سال جو هڪڙو ڏهاڙو هوندو، اهو ڪيڏو وڏو ڏهاڙو هوندو. هر ڪو چاهيندو ته جيڪڏهن اسان کي انهي عرش جي سايي ۾ ويهڻ نصيب ٿئي. هر ڪنهن جي تمنا ٿيندي. ته ان عرش جو سايو اسان کي نصيب ٿئي. منهنجي سهڻي لڄپال نبي فرمايو ته ها، منهنجي امت ۾ ست ماڻهو اهڙا هوندا جن کي عرش جو پاڇو رب نصيب ڪندو. نه چئي سبحان الله. هيانء نه ٺاري وڃان. ها، ست قسمن جا ماڻهو هوندا. ست قسمن جا ماڻهو هوندا جن کي قيامت جي ڏهاڙي ۾ خدا جي عرش جي هيٺان ويهاريو ويندو. رب ڪري شل اسين انهن ۾ شامل هجون. هي فضل آگري واري جماعت هن محفل ۾ اچڻ وارا رب ڪري سڀئي شل عرش جي سايي ۾ هجون. ها. ۽ پوء جڏهن سايو ملندو نه ته پوء اتي بيهڻو نه پوندو، اتي وري نور جا رب نور جون ڪرسيون لڳائيندو. نه چئي سبحان الله. نور جون ڪرسيون لڳنديون، انهن تي هيرا ۽ موتي جڙيل هوندا، لال ۽ جواهر جڙيل اهي ڪرسيون لڳايون وينديون. حڪم ٿيندو ته منهنجي انهن ٻانهن کي انهي عرش جي ڇانو ۾ انهي ڪرسين تي ويهاريو. پوء اهو 50,000 سال جو ڏهاڙو آهي صاحب، 50,000 سال جو ڏهاڙو جڏهن عرش جي سايي ۾ ايندا نه، انهن کي ائين نظر ايندو ڄڻ ٽيپاري جي نماز پڙهي وئي. ڪونه سمجهيو؟ ها، الله جي مرضي آهي نه. حضور عليه الصلوة والسلام معراج تي ويا 18 سال، پر موٽي آيا ته وڻ جو پن چريو پئي، وڻ جي ٽاري چري پئي، ڪڙو در جو اهو کڙڪيو پئي. هتي زماني جي رفتار رڪجي وئي، هتي زماني کي رب ڪشادو ڪري ڇڏيو. حضور ويا، 14 طبقن جا سير ڪري آيا، موٽي آيا، جڏهن واپس آيا ته زماني جي رفتار اتان وري شروع ٿي وئي. ڳالهه سمجهيو؟ ته عرش معليٰ وارن جي لاء رب ڪريم زماني کي سڪيڙي سوڙهو ڪري ڇڏيندو، جيڪي سائي ۾ هوندا. ٻاهر جيڪي ڌپ ۾ ڪاڙهي ۾ هوندا، انهن جي لاء هوندو 50,000 سال جو ڏهاڙو، پر هنن کي ائين نظر ايندو ڄڻ چار رڪعتون نماز فرض ٽيپاري جو پڙهيو. چار رڪعتن ۾ گهڻو ٽائيم لڳندو؟ 10 منٽ، 5 منٽ، 7 منٽ لڳن، اهو 50,000 سال ائين گذري ويندا. رب ڪري شل اسان سڀني کي اها ڀلائي نصيب. چاهيو ٿا سايو ملي، ان ڏهاڙي تي سايو کپي، ڪنهن کي کپي؟ هٿ مٿي کڻو. عرش جو سايو کپي؟ ها، ست قسمن جا ماڻهو هوندا جن کي عرش معليٰ جو سايو ملندو، نور جا منبر ملندا. مديني واري سائين فرمايو، سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله. قيامت جي ڏهاڙي ۾ جڏهن ٻيو ڪو سايو نه هوندو، ست قسمن جي ماڻهن کي رب ڪريم پنهنجو سايو نصيب فرمائيندو. امام عادل وشاب نشأ في عبادت الله. پهريون اهو ماڻهو جيڪو عدل ڪرڻ وارو آ، عدل وارو حاڪم، عدل واري فيصلي ڪرڻ وارو، انصاف ڪرڻ وارو ماڻهو قيامت جي ڏهاڙي ۾ عرش جي سايي جي هيٺان هوندو. امام عادل، وقت جو حاڪم آ، عدل ٿو ڪري، عرش جي سايي ۾ هوندو. فيصلي جي لاء امين مقرر ٿيو آ، عدل ٿو ڪري، عرش جي سايي ۾ هوندو. ٻن زالن وارو آ، ٻن جي وچ ۾ عدل ٿو ڪري، قيامت جي ڏهاڙي ۾ عرش جي سايي ۾ هوندو. پٽن وارو آ، ٻچن وارو آ، سڀني ٻچن سان هڪ جهڙو سلوڪ ڪري ٿو، هڪ جهڙو برتاء ڪري ٿو، قيامت جي ڏهاڙي ۾ عرش جي سايي ۾ هوندو. استادن جو شاگرد آ، شاگردن کي پڙهائي ٿو، انهن کي سيکت ڏئي ٿو، انهن سان عدل انصاف هڪ جهڙائي ڪري ٿو. اهو استاد، اهو ماستر، اهو به قيامت جي ڏهاڙي ۾ عرش جي سايي ۾ هوندو. ٻه ماڻهو وڙهي پيا. هڪ ٽئين وٽ آيا، ادا اسان جي ڳالهه ٻڌ، اسان جو فيصلو ڪر. پوء انهي ۾ رياء نه ڪري، رکت نه ڪري، ڪنهن جي طرفداري نه ڪري، ڳالهه ٻنهي ڌرين جي ٻڌي، ٻنهي جي باري ۾ حق جي ڳالهه ڪري، ڏوهي کي چوي تون ڏوهي آهين، بي ڏوهي کي چوي تون بي ڏوهو آهين، پنهنجي ڪا مفاد نه ڏسي، پنهنجو آ، ڏوهي هجي ته به انهي پنهنجي کي به حق چوي، قيامت جي ڏهاڙي ۾ اهو شخص به عرش معليٰ جي سايي جي هيٺان هوندو. سنڌي ۾ چوندا آهن راشا کاشا. فيصلو هلندو نه پوء وري اتهون وري هڪڙي ٻن کي ٻانهن ۾ هٿ وٺي اندر وٺي ويندا، ڪوٺڙي ۾ اندر وڃي ان سان سس پس ڪندا، پوء موٽي اچي فيصلو. اها سس پس ڇا جي آ؟ ڳالهه توکي عدل ڪرڻو آ، فيصلو وڏيرا صاحب ڪرڻو آ ته سڌو فيصلو ڪر نه. ڀلا جي عدل نه ڪئي هئي، عدل نه ڪئي هئي، راشا کاشا ڪئي هئي ته سڀاڻي قيامت جي ميدان ۾ 50,000 سال توکي انهي گرمي ۾، انهي نٽهڻ اس ۾ جلڻو ۽ سڙڻو پوندو هئي. پوء اتي سڏ ڪجانء، جن جن سان راشا کاشا ڪئي هئي نه، انهن کي چئجانء ته اچي تنهنجي مدد ڪن. قرآن ٿو فرمائي ته سڀ ڪو هڪ ٻئي کان بيزار ٿي ويندو، ڪو ڪنهن جي رڙ دانهن نه ٻڌندو، ڪو ڪنهن جي مدد نه ڪندو، پوء اهي ڪم ڪو نه ايندئي، جن جي اڄ رک رکاء ٿو ڪرين. حق ڪر، عدل ڪر، انصاف ڪر، رب ڪريم توکي عرش جو سايو عطا فرمائي ڇڏيندو. ڳالهه سمجهه ۾ آئي؟ ها، هڪڙو ماڻهو هجي، منهنجي سهڻي حبيب جي خدمت ۾ ويٺو هو، مديني واري سائين جي. هاء هاء هاء، رب شل مديني واري جو ديدار نصيب ڪري. منهنجي سهڻي حبيب جي محفل ۾ ويٺو آ، هڪڙو ٻارڙو آيو، ان ٻارڙي کي چمي ڏئي ۽ پاسي سان ويهاري ڇڏي. وري ٻيو ٻارڙو آيو، ان کي چمي ڏئي ۽ جهولي ۾ ويهاريائين. حضور عليه الصلوة والسلام پڇيو ته هي ٻار ڪير آ، هو ڪير آ؟ چيسين هو منهنجو پٽ آ، هي منهنجو پٽ آ. پوء ڀلا هن کي چمي ڏنئي، جهولي ۾ ويهاري، هن کي وري پرتي ويهاري. ڪونه سمجهيو؟ سائين ٻنهي جهانن جا سردار آهن، امت جا اڳواڻ آهن، امت کي سيکارڻ جي لاء آيا آهن. ننڍڙي ڳالهه هئي نه، پر محبوبن ڪريمن ان جي لاء ان کي تنبيهه فرمائي. هن وري هيئن ڪيو جو اهو جيڪو پرتي ويهاريو هئي نه ٻارڙو، ان کي وٺي وري چمي ڏنئيس، وري ٻئي گوڏي تي ان کي ويهاري، هڪڙي گوڏي تي هن ٻچڙي کي، ٻئي گوڏي تي ٻئي کي ويهاري. مديني واري سائين فرمايو ته الآن انصفت، هاڻي تو انصاف ڪيو. سبحان الله. هاڻي انصاف ڪيو. سبحان الله. ڪونه سمجهي؟ ها، اصحابي سڳورو آيو، نالو هو اصحابي جو نعمان. چي يا رسول الله، هي منهنجو گهوڙو آ، پنهنجي پٽ بشير کي ٿو ڏيان. يعني بشير، اصحابي جو نالو بشير ۽ ان جي پٽ جو نالو هو نعمان. چي بشير حضور جي خدمت ۾ آيو، چي يا رسول الله، هي منهنجو گهوڙو. ناڪ واذ رجعت الينا قبلناڪ، او منهنجا ٻانها، جڏهن تو ڇڏيو هو ته اسان به ڇڏيو هو، جي تون موٽيو هين ته اسان جو ڪم آ توکي پنهنجي در تي قبول ڪري ڇڏيون. سبحان الله سبحان الله. او ادا موٽي پئه، او منهنجا پرين پيارا، رب جي در تي موٽي پئه، اڄ وقت اٿئي، اڄ ٽائيم اٿئي، هن ڀلاري محفل ۾ آيو هين، رب جي در تي موٽي پئه، الله جي در تي معافي طلب ٿي، متان موت اچي وڃي پوء ڪجهه نه بڻجي سگهندين. ها، تنهنجو ته وڏي پلاننگ لڳي پئي آ، وڏا منصوبا ٺاهيون ويٺو آهين، هي ڪم ڪيان، هي ڪرڻو آ، هيئن ڪرڻو آ، هي ڪرڻو آ، اها منصوبا بندي لڳي پئي آ، هي زمين وٺڻي آ، هي دڪان وٺڻو آ، اڃا هي کاتو حاصل ڪرڻو آ، پر خبر ڪونه اٿئي ته تنهنجي هر وک توکي موت ڏي ويجهو ٿي ڪري. ابا، هر قدم جيڪو گذري ٿي نه، هڪڙي گهڙي جيڪا گذري ٿي سا موت ڏي ڌڪيندي ٿي وڃي. امان چوي ٿي منهنجو ٻچو وڏو ٿيندو، جوان ٿيندو، پر امڙ کي اها خبر ناهي ته منهنجي ٻچي جي هر گهڙي زندگي گهٽجي رهي، هر گهڙي موت ڏي ويجهو ٿي رهي. ها. او منهنجا پرين پيارا، اهو ڏهاڙو به اچي ويندو جڏهن مسجدن ۾ اعلان ٿيندو ته ادا فلاڻو گذاري ويو. پوء توکي تنهنجو نالو مٽجي ويندو. هينئر چون ٿا فلاڻو خان، فلاڻو رئيس، فلاڻو سائين، پر پوء تنهنجو نالو ٿيندو ميت. پوء توکي ڇڏيندا جنازو، پوء سڏيندا لاش. ها، جيڏي مهل پوري مٽن مائٽن ۾ اعلان ٿي ويندو ادا فلاڻو گذاري ويو، سڀ اچي گڏ ٿيندا، ادا جنازو ڪٿي آ، ادا لاش ڪٿي، ڪهڙي گهر ۾ رکيو آ، هر ڪو ايندو. ۽ حديث پاڪ ۾ اچي ٿو، جيڏي مهل ميت جو هي لاش کڻي ڪانڌي هلندا آهن نه پنهنجي گهر منجهان، ته ان ميت جو روح ملائڪ آڻي ان جي ڇاتي تي رکندا آهن، سيني تي رکندا آهن، ۽ گهر جي ڀاتين جا آواز اهو ميت ٻڌندو آهي. جو گهر جا ڀاتي روئندا آهن نه پيا، پار ڪڍندا آهن، رڙيون ڪندا آهن، اهو ميت ٻڌندو آهي. جيڏي مهل لاش کڻي ڪانڌي هلندا آهن، اهو ميت دانهن ڪري ان جو روح چوندو آهي، او ڪانڌيئو، ٿوري دير ترسو ته پنهنجي ٻچن کان آخري موڪلاڻي ته ڪري وٺان. هاء منهنجي زال مون کان جدا ٿي وئي، هاء منهنجا ٻچا مون کان ڌار ٿي ويا، منهنجا گهر ڀاتي مون کان ڌار ٿي ويا، هاء منهنجون ٻنيون ڦرجي ويون، منهنجي دولت ڦرجي وئي، سون ٺاهيم، گهر ٺاهيم، وڏين محنتن سان سڀ مون کان هڪ گهڙي ڦرجي ويا. او ڪانڌيئو ٿوري دير ترسو ته سهي، پنهنجي ٻچن کي آخري ڀيرو ڏسي وٺان، موڪلاڻي ڪري وٺان. ۽ هوڏو گهر جا ڀاتي روئندا، زال پئي روئندي، ابو پيو روئندو، امان پئي روئندي، ماء چوندي او منهنجا جوان پٽ، اڄ ڪاڏي وڇوڙو ڪيون ٿو وڃين، مران ها ته مان مران ها، او منهنجا پٽڙا اڄ تو ڪاڏي جدائي ڪئي آ. جيڏي مهل پيء چوندو او منهنجا جوان پٽ، اڄ ڪاڏي وڇوڙو ڪيون ٿو وڃين، زال چوندي، او منهنجا ور، اڄ منهنجو گهر ويران ڪيون ٿو وڃين، اڄ مون کي رني بڻايون ٿو وڃين، بيواهي بڻايون ٿو وڃين. جيڏي مهل ٻچڙا روئندا، او منهنجا بابا، او منهنجا ابا، مون کي يتيم بنايون ٿو وڃين، منهنجي مٿي تي هٿ ڪير ڦيرائيندو، بابو چئي ڪنهن کي سڏيندس، او ادا اهو ڏهاڙو به اسان تي اچڻ وارو آ. جنازو جڏهن تنهنجو کڄندو، ايندئي ڪل مائٽ ماروئڙا. جنازو جڏهن تنهنجو کڄندو، ايندئي ڪل مائٽ ماروئڙا. ساري وڳ کان ويندين وڇڙي، اڪيلو توکي هلڻو آ، او مسافر واٽ ويندڙ تون، اٿي جلدي تياري ڪر. ڇڏي ڪونڌر ويا ونيون، زمينداريون کاتا ٻنيون، جي ڪلهه پرڻيون سي اڄ رنيون، جي ڪلهه پرڻيون سي اڄ رنيون، حقيقت ياد ساري ڪر. ڪلهه گهوٽ هيو، ڪلهه گهوٽ هيو، ڪلهه موڙ پي ٻڌئين، اڄ ڪفن پائي قبر سان لانء لهڻ جي لاء وڃي رهيو آهي. او منهنجا پرين پيارا، ڪيڏي مهل ته غور ڪر، حديث پاڪ ۾ ايندو آ، قبر روزانو سڏ ڪندي آ، او فلاڻا پٽ فلاڻي جا، مان اونداهي جو گهر آهيان، پاڻ سان عملن جي بتي کنيون اچجانء، مان نانگن بلائن وڇن جو گهر آهيان، پاڻ سان عملن جو ترياق کڻيو اچجانء. او منهنجا پرين پيارا، هر ڏينهن ۾، هر رات ۾ توکي قبر پڪاري رهي آ، موت جي منزل ويجهو اچي رهي آ، پر تون آهين سو ڏينهون ڏينهن غفلت جي گند ۾، غلاظت ۾ پاڻ کي لوئاڙي رهيو آهين. او ادا، او منهنجا مٺا، اڄ وقت اٿئي، جي جوان آهين ته رب جي در تي موٽ، جي پيري اچي ويئي ته به رب جي در تي موٽ، ادي ڀيڻ الله جي در تي موٽ، خدا جي ذات کي راضي ڪرڻ واري واٽ اها آهي جو ويهي چئو الله. الله. الله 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 او پکي پرديسي اڙا دا ويٺايون اڏاڻا. او پکي پرديسي اڙا ويٺايون اڏاڻا. ڪري محل پوري چڳي وٺ ڪي داڻا. پکي پرديسي اڙا دا ويٺايون اڏاڻا. او پکي روز ڪيئي وڃي ماري ماريون، اهي هنڌ خالي ڏٺاسون وٿاڻا. او ڪاڏي تنهنجا مارو ڇڏي ويا اباڻا، او ڇڏي ويا اباڻا. پکي پرديسي اڙا دا ويٺايون ڏاڻا. ڪاڏي ويا اباڻا، ڪاڏي ويا ماروئڙا، ڪاڏي ويو ادو، ڪاڏي ويو بابو جيڪو ڪلهن تي کڻي توکي گهمائيندو، ڪاڏي وئي قربن ڀري اما جيڪا رات ڏينهن تو تي اوجاڳا ڪندي هئي، اوراڻا ڏيندي هئي، لوليون ڏئي سمهاريندي هئي. ٻول تنهنجي اها جيجل امڙ اڄ ڪاڏي هلي وئي؟ ها وسون ته ڪونه ڇڏي ويا، وسون ڪونه ڇڏي ويا. او منهنجا ادا، سڀ ويچارا بيوس ٿي جڳ ڇڏي وڃي قبر ڀيڙا ٿيا. اڄ سڀاڻي تنهنجو منهنجو نمبر اچڻ وارو آ، الله جي در تي حاضري ٿيڻ واري آ. او ادا، ٻني ڪم ڪونه ايندئي، سون ڪم ڪونه ايندئي، مال ڪم ڪونه ايندئي، دولت ڪم ڪونه ايندئي. منهنجا ادا، جي ڪم ايندئي ته مديني وارو مير ڪم ايندئي. صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا رسول الله. وشاب نشأ في عبادت الله، اهو نوجوان جيڪو جواني جي وقت ۾ الله جي عبادت ڪرڻ شروع ڪندو آ، جواني جي وقت ۾ نمازون پڙهيائين، ذڪر ڪيائين، تهجد پڙهيائين، نيڪي جي رستي تي هليو، تان جو پنهنجي جواني نيڪي جي ڪمن ۾ ملهايائين. وري جي پيري اچي ويس ته پيري پنهنجي رب جي عبادت ۾ گذاري، قيامت جي ڏهاڙي ۾ اهو عرش عظيم جي سايي جي هيٺان هوندو. سبحان الله. ۽ ٽئين نمبر تي ورجل قلبه معلق بالمساجد، اهو ماڻهو جنهن جي دل مسجد سان جڙيل آ. سبحان الله. جنهن جي دل مسجد سان اٽڪيل آ، جنهن جي دل مسجد سان، جنهن جي محبت مسجد سان، قيامت جي ڏهاڙي ۾ اهو به عرش عظيم جي سايي جي هيٺان هوندو. سبحان الله. ها؟ او منهنجا ادا، جڏهن ٻانهو مسجد ۾ ايندو آ، مسجد ۾ داخل ٿيندو آ، المؤمن في المسجد ڪالسمڪ في البحر، مديني واري سائين فرمايو ته مؤمن مسجد ۾ ايندو ائين محسوس ڪندو جيئن مڇي درياء ۾ وڃي پوي. والمنافق في المسجد ڪالطير في القفص، منافق ماڻهو مسجد ۾ ايندو ائين بيقراري، ائين آنڌ مانڌ لڳندس جيئن ڪو پکي پڃري ۾ ڦاسندو آ، پکي پڃري ۾ بيقرار هوندو آ نه، منافق کي مسجد ۾ مزو نه ايندو، مومن ٻانهي کي مسجد ۾ راحت ۽ قرار ايندو آ. سائين فرمائن ٿا ته جنهن مسجد سان دل رکي مسجد کي آباد ڪيائين، قيامت جي ڏهاڙي ۾ عرش عظيم جي سايي جي هيٺان هوندو. مديني شريف ۾ ٻڍڙي عورت هئي، ام محجن نالو هوس، حبشڻ نسل جي عورت هئي. ان جو ڪم اهو هوندو هو جو مسجد کي وڃي ٻوهاري ڏيندي هئي. ڇا ڪندي هئي؟ اڃا به سنڌ ۾ ٻهراڙين ۾ ڪٿي ڪٿي مون ڏٺو آهي ته ٻڍڙيون اچي مسجد ٻوهاري ڏينديون. مائي ام محجن جي عادت هئي جو مسجد شريف کي اچي ٻوهارو ڏئي ويندي هئي. سبحان الله! هڪڙي ڏينهن منهنجا محبوب سهڻا آيا ته مسجد کي ٻوهاري ڏنل نظر نه آئي. رسول الله ام محجن رات وفات ڪري وئي آ. پاڻ فرمايو مون کي ڇو نه اطلاع ڏنو ته مان ان جي جنازي جي نماز پڙهان. يا رسول الله رات جو وڳڙو هيو، اسان چيوسين توهان جي ننڊ آرام ڪيئن خلل وجهون، منهنجا محبوب اسان جنازو پڙهي ٻڍڙي کي دفن ڪري آيا. پاڻ فرمايائين ته هلو ان جي قبر تي هلو، مان محمد ڪريم ان جي قبر تي ان جي جنازي جي نماز پڙهندس. سبحان الله. جيڪا مسجد جي خدمت ڪرڻ واري هئي، مديني وارو سائين پاڻ ان جي جنازي جي لاء قبر تي آيا. سبحان الله بيشڪ. صفون سڌيون ٿيون، حبيبن جنازي جي نماز پڙهائي، نماز جنازه پڙهائي، حضور ان جي قبر تي بيهي چون ٿا، او ام محجن، قبر ۾ تو ڀلو عمل ڪهڙو ڏٺو؟ سبحان الله. صحابن چيو سائين هو ته مري وئي، هو ته مٽي ۾ پئي آهي، اها ٻڌي ٿي ڇا؟ پاڻ فرمايو توهان کان وڌيڪ اها ٻڌي ٿي. سبحان الله. توهان کان وڌيڪ ٻڌي ٿي. سائين فرمائن ٿا ام محجن ٻڌاء ته سهي ته قبر ۾ ڪهڙو ڀلو عمل ڏٺئي؟ آواز آيو يا رسول الله قبر ۾ ڀلو عمل مسجد جي خدمت ڪرڻو آ. سبحان الله. مسجد جي خدمت. ها او مسلمان مسجد کي آباد ڪر، مسجد جي وکون ڀري اچ. هيئن مسجد ڏي اچيندو نه نماز پڙهڻ جي لاء، جيڪا وک کڻي ٿو 10 نيڪين جو ثواب ملي ٿو، 10 گناهه بخشجن ٿا. سبحان الله. جي دفتر ۾ نيڪيون لکجن ٿيون. ها سودو سستو آ يا مهانگو آ؟ سستو. سڄو ڏينهن هوٽل تي ويٺو آهين، ڇا مليو اٿئي؟ شام جو وڃي ڏس نه، ٻيپاري جو ٽيم، ٽيپاري، سج لٿو، سوماڻي، هوٽل تي جاء نه ملندئي. هاڻي اليڪشن ته خيرن جي ٿي وئي، پر ڀونري هن کي مٿي ۾ آ. ها ڪير چڙهندو، ڪير وزير اعظم آ؟ بس توکي جي وزير اعظم ڪير به ٿئي، توکي ڇا ملندو ان مان؟ تون پنهنجي ٻني سنڀال ۽ مسجد سنڀال. ڪير ڪهڙو به چڙهيو، ڪهڙو به حاڪم ٿيو، اهي تو غريبن جي لاء ڪير به ڪونه ٿئي. متان سمجهيو ويٺو آهين ته هاڻي اسان جي ليڊر آيا آهن سو اهي اسان کي بوسڪي جا پٽڪا ٻڌائيندا. تون اهو ساڳين لوڙهن ۽ ڍنگرن ۾ ويٺو هوندين. منهنجا پرين پيارا، ڪير چڙهيو ڪير رٿو، تون پنهنجي ڪر ته ڪو تون آخرت ۾ ڇوٽڪارو توکي شل نصيب ٿئي. منهنجا پرين پيارا، ته هوٽلن ۾ ويهي وقت برباد ڪرين، هيڏو بانگ ٿي اچي ۽ تون ويٺو ٿو ٽي وي ڏسين، هيڏو الله جو سڏ ٿو ملي، حي علی الصلاة حي علی الفلاح، اچو نماز تي، اچو ڇوٽڪاري تي، تون ڊرامي ڏسڻ ۾، تون خبرن ٻڌڻ ۾ مشغول ويٺو هجين ته الله جي اڳيان ڪهڙو جواب ڏيندين؟ ها سائين فرمائن ٿا، ورجل قلبه معلق بالمساجد، اهو ماڻهو جنهن جي مسجد سان دل آ، قيامت جي ڏهاڙي ۾ عرش معليٰ جي سائي جي هيٺان. ورجلان تحابا في الله عز وجل اجتمعا عليه وتفرقا عليه، اهي ٻه ماڻهو جيڪي الله واسطي هڪ ٻئي ۾ محبت رکن ٿا، اهي گڏ ٿيا ته به رب جي خاطر، جدا ٿيا ته به الله جي خاطر، اهي ماڻهو به قيامت جي ڏهاڙي ۾ عرش عظيم جي سائي جي هيٺان هوندا، جن جي هڪ ٻئي ۾ خدا واسطي محبت آ. پٽ محبتون رکبيون نه، ڪو مٽي جي ڪري رکندو آ، ڪو ياري آ، ڪا دوستي آ، ڪو ڏيتي ليتي آ، ڪو ڪاروبار آ يا ڪو لهه وچڙ ڪنهن دنياوي معاملن جي ڪري ٿيندي آ. پر سائين فرمائن ٿا ٻيو ڪو به مقصد نه هجيس، الله واسطي، نه ذات آ، نه زمات آ، نه ڄاڻ آ، نه سڃاڻ آ، پر خدا جو نيڪ آ، صالح آ، انهي سان محبت رکي ٿو، قيامت جي ڏهاڙي عرش معليٰ جي سايي ۾. الله وارن سان محبت رکو، الله جي پيارن سان محبت رکو، خدا واسطي الله وارن سان محبت رکو، قيامت جي ڏهاڙي ۾ عرش معليٰ جو سايو نصيب ٿيندو. ورجل تصدق بصدقة فاخفاها، اهو ماڻهو جيڪو خيرات ڪيائين پر پنهنجي خيرات کي لڪايائين، ايترو لڪايائين، حتيٰ لا تعلم شماله ما ينفق يمينه، سڄي هٿ سان خيرات ڪيائين ته کٻي کي خبر نه پئي، اهڙو لڪائي لڪائي خيرات ڪيائين، قيامت جي ڏهاڙي ۾ اهو به عرش معليٰ جي سايي ۾ هوندو. هڪڙو ته اسان خيرات ڪيون ڪونه، خيرات انهي ڏينهن تي ڄاوا ئي ناهيون. همراهه مري پيو، ڀڻا هاڻي ته مرين ٿو، هاڻ ته خدا واسطي ڪجهه ڏي. چي ڏيان ته پيو ٿو، چي ڇا ٿو ڏين؟ سر ٿو ڏيان، ٻيو ڇا ڏيان؟ سر جهڙي شيء ڏيان ٿو، ٻيو ڇا ڏيان رب جي نالي؟ چمڙي وڃي پر دمڙي نه وڃي. اهڙا ڪنجوس مکين چوس. خدا جي نالي تي ڪو اچي سائل گهرندو ڪا خيرات گهرندو، هل هل بابا هل، مٽيل ڪونهي ڪو، ٻوٿ چٻو کڻي بڻائيندو. اڙي خدا جي ڏنل ملڪيت خدا جي رستي ۾ ڏي، غريبن جي سنڀال لهه، ڪو يتيم ٻچو آ ان کي ڪپڙا وٺي پاراء، ڪنهن بيواهه عورت جي سنڀال لهه، ڪنهن مسڪين جي مدد ڪر، ڪنهن مسافر کي ماني کاراء، ڪنهن غريب جي سار سنڀال لهه، ڪنهن جي علاج ڪراء، ڪنهن جي دوا غريب مسڪين جي ڪا مفت ۾ علاج دوا ڪراء، رب ڪريم توکي قيامت جي ڏهاڙي عرش معليٰ جو سايو نصيب فرمائي ڇڏيندو. سائين فرمائن ٿا خيرات ڪري پر ماڻهن جي ڏيک ويک لاء نه ته ماڻهو مون کي سخي سڏن، ماڻهو واکاڻ ڪن، واهه فلاڻو خان سائين واهه جو سخي آ. سمجهو ٿا، ماڻهن جي ڏيک ويک جي لاء خيرات ڪيائين ته الله وٽان هڪڙي تر جيترو به اجر ثواب ڪونه ملندس. رب وٽ اها خيرات قبول پوندي آ جيڪا الله واسطي ڪري. ها ڀلا حبيبن ڪريمن کان پڇون ته يا رسول الله منهنجا محبوب ٻڌايو ته ڀلي ۾ ڀلي خيرات ڪهڙي آ؟ اصحابي پڇيو ته يا رسول الله ڀلي ۾ ڀلي خيرات ڪهڙي آ؟ مديني واري سائين فرمايو ته ڀلي ۾ ڀلي خيرات اٿو پاڻي ڪنهن کي پيارڻ. نه چيو سبحان الله. ڇا؟ ڇا؟ پاڻي پيارڻ. ڀلي خيرات آ پاڻي پيارڻ. ڪٿون ڪنهن رستي سان ڪو نلڪو لڳرائي ڇڏ ته واٽهڙو آيو ويو پاڻي پيئي. سبحان الله. ها ڪٿي کوهه جي ضرورت آ ته کوهه کوٽراء پنهنجي خرچ سان غريبن مسڪينن جي سنڀال لهه، اها ڀلي خيرات آ. سبحان الله. ڀلا پنهنجي گهر جي اڳيان پنهنجي لوڙهي جي پاسي ۾ هڪڙو منهڙو ٺاهي اتي مٽ ٺاهي اهو مٽ رکي ڇڏ ته غريب واٽهڙو مسافر گرمي جي موسم اچي ٿي پئي ڪو غريب واٽهڙو پاڻي پيئي، ڀلي کان ڀلي خيرات اها. سبحان الله. سائين فرمائن ٿا ته جيڪو ماڻهو ڪنهن اڃاري، پياسي جگر کي پاڻي پياري رڄائي ٿو، رب ان جي لاء جنت لکي ڇڏي ٿو. سبحان الله. پياسي جگر کي پاڻي پياري رڄائي ٿو، رب ان جي لاء بهشت لکي ڇڏي ٿو. سبحان الله. ڳالهه سمجهيو؟ ڪنهن کي ماني کارايو، ڪنهن غريب مسڪين کي، ڪو مسافر، ڪو واٽهڙو، ڪو پرديسي آيو، مانڙي ڳڀو کارايوس. سائين فرمائن ٿا ته جيڪو ڪنهن کي ماني ٿو کارائي ته ماني کارائيندڙ گهر ڌڻي کي گرهه گرهه جي عيوض ۾ حج قبول پيل ۽ عمري قبول پيل جو ثواب. سبحان الله. ڳالهه سمجهيو؟ سائين تنهنجو خيال ڪونه هو، مان وري ٿو ٻڌايان توکي، وري ٿو ٻڌايان. مهمان کي ماني کارائي نه. ڪو مسافر ڪنهن واٽهڙو کي ماني کارائي نه ته گرهه گرهه جي عيوض ۾ حج قبول پيل، عمري قبول پيل جو ثواب ملندس. سبحان الله سبحان الله. جي هن مهمان 20 گرهه ماني جا کائي ته 20 حج 20 عمرن جو ثواب گهر ڌڻي کي. سودو سستو آ يا مهانگو آ؟ سستو. ها سائين ٿا فرمائن ته هڪڙي غريب کي ماني کارايو، رب ٽن ڄڻن کي بخشي ڇڏي ٿو. سبحان الله. گهڻن کي؟ هڪڙو جيڪو گهر ڌڻي آ، جنهن جو خرچ آ، لوڻ پاڻي اٽو چانور ماني ڳڀو وٺي آيو جيڪو، اهو گهر ڌڻي گهر جو مالڪ، ان کي رب بخشي ڇڏي ٿو. ۽ ٻيو جيڪو ماني کڻي کارائي ٿو، پاڻ وڏو ته ڪونه کارائيندو نه، ضرور ڇوڪرا ٻاڪرا نوڪر چاڪر اهي کارائيندا. سائين فرمائن ٿا انهي کارائڻ واري خدمت سروس ڪرڻ واري کي به رب تعاليٰ بخشي ڇڏي ٿو. ۽ ٽيون اها ادي ڀيڻ جيڪا گرمي ۾ ويهي ماني پچائي ٿي. سبحان الله. مهمان آيو، ڪو محلو مهمان آيو، گرمي آ، ڪاڙهو آ، هاڻي ته ماشاء الله اهي پنهنجو گئس به عام جام ٿي وئي آ، پر جي گئس ناهي، ڇيڻن تي ڪاٺيون آليون آهن، باهڙي ٻاري ٿي، اکين مان لڙڪ وهنس ٿا، انهي دونهين جي ڪري پگهر اچي وڃيس ٿو، انهي عورت ماني پچائڻ واري کي به الله تعاليٰ بخشي معاف ڪري ڇڏي. سبحان الله. پاڻ ته کائون ٿا پر الحمدلله رب جي روزي پاڻ به کائو ۽ ٻين کي به کارايو، غريبن جي سنڀال لهو. رب ڪريم جل شانه کي اهو ٻانهو تمام گهڻو پسند ۽ وڻيل رب وٽ هوندو آهي. حضور عليه الصلوة والسلام جن فرمائن ٿا ته السخي حبيب الله، سخي ماڻهو الله جو دوست آ، ولو ڪان فاسقا، ڀلي کڻي گدلو گنهگار ڇو نه هجي، پر جي سخي آ ته الله جو دوست. البخيل عدو الله ولو ڪان عابدا، بخيل الله جو دشمن آ، ڀلي کڻي عابد زاهد ڇو نه هجي. عابد زاهد آ، نمازي، ذاڪر، نيڪوڪار، درويش آ، پر جي بخيل آ ته الله جو دشمن. گدلو گنهگار آ، پر جي سخي آ ته الله جو دوست آ. سبحان الله. پوء سخي ٿيندؤ يا بخيل ٿيندؤ؟ سخي. ڳالهايو. پوء جاچي غريب مسڪينن جي سنڀال لهو. ها، گهرڻ وارن کي ته هر ڪو ڏئي ٿو نه، پر سخاوت اها آهي جو ڳول جاچ ڪر ته ڪهڙو ماڻهو غريب آ، ڪهڙو ضرورتمند آ، تون بنا چوڻ جي هلي وڃي ان جي مدد ڪر. اوڙو پاڙو توکان ڳجها ته ڪونهي نه، اوڙو پاڙو توکان ڳجهو ته ڪونهي، تو خبر آ ته ڪو فلاڻو غريب آ، فلاڻي وٽ اڄ اٽو ڪونهي، فلاڻي وٽ اڄ چانور ڪونهن، توکي رب ڏنو آ، هلي وڃي ان غريب کي گهر ويٺي پهچائي اچ، رب ڪريم توکي قيامت جي ڏهاڙي عرش معليٰ جي سائي ۾ ويهاريندو. سبحان الله. سائين فرمائن ٿا ته لڪي خيرات ڪيو، اهڙي خيرات سڄي سان ڪيو ته کٻي کي خبر نه پوي، لڪي لڪي خيرات. هاء هاء هاء. حضرت سيدنا امام زين العابدين سڀ چئو رضي الله تعالٰي عنه. ڪنهن جو ٻچو هو؟ سيدنا امام حسين رضي الله تعالٰي عنه جو فرزند هيو. توهان واقعو ٻڌو آهي ته ڪربلا جي سفر ۾ امام زين العابدين به گڏ هيو ۽ بيمار هيا. پوء اهو سفر ڪربلا جو ڪري جيڏي مهل واپس مديني شريف موٽيا، واپس مديني پاڪ ڏي آيا ته حضرت امام زين العابدين جنهن پنهنجو سارو ساٿ اکين جي سامهون لٽ به ڏٺو هيو، جنهن جي سامهان ادڙي علي اصغر کي شهيد ڪيو ويو هو، جوان علي اڪبر ڪٺو ويو هو، جنهن پنهنجي ابي جو لاش، پنهنجي ابي جو جسد پاڪ ڪربلا جي زمين ۾ تڙپندي ڏٺو هيو، اهو سهڻو زين العابدين جڏهن واپس موٽي آيو ته پوري زندگي ڪڏهن کليو نه، پوري زندگي هميشه روئندا رهيا، هميشه روئندا رهيا. جيڏي مهل اڃ لڳندي هين، پاڻي گهرائيندا ها، پاڻي هٿ ۾ جهليندا ها ته علي اصغر جي اڃ ياد اچي ويندي هين، علي اڪبر جي اڃ ياد اچي ويندي هين، بابي حسين جي اڃ ياد اچي ويندي هين، ڪربلا جو منظر اکين جي اڳيون اچي ويندو هين ۽ اکين ۾ لڙڪ اچي ويندا، زار زار روئندا. ڪڏهن به بنا لڙڪن جي پاڻي جو ڍڪ نه پيتائون. جيڏي مهل پاڻي هٿ ۾ کڻندا ها ته ڪربلا ياد اچي ويندي هين. اکين مان ڳوڙها ڳاڙيندا ها، روئندا ها، پوء چند ڍڪ پاڻي جا پيئندا هيا. حضرت سيدنا امام زين العابدين سهڻي پنهنجي بقيه زندگي ائين روئندي روئندي گذاري. هڪڙي روايت ۾ ايندو آهي ته سيدنا امام زين العابدين رضي الله تعالي عنه رات جو پنهنجي حويلي پاڪ منجهان نڪرندا هيا ۽ اٽي جون ٻوريون ڪلهن تي رکندا هيا، ڪپڙا ٿانو ڪلهن تي رکندا هيا، چانور ڪلهن تي رکندا هيا. پوء جنهن جنهن ماڻهو کي ضرورت هوندي هئي نه، رات جي اونداهي ۾ وڃي ان جي ڳلي تي اها شيء رکي ايندا هئا. ڪنهن کي خبر نه هوندي هئي ته غريبن جي سنڀال لهڻ وارو ڪير آهي. هي مسڪينن غريبن کي بنا گهرڻ جي گهر ويٺي ان، اٽو، چانور، گيهه، سامان، ڪپڙو لٽو پهچائڻ وارو ڪير آهي، ڪنهن کي خبر نه هوندي، ائين لڪي خيرات ڪندا هئا. پوء جنهن ڏينهن سيدنا امام زين العابدين وصال فرمايو ته ان ڏينهن غريب بکيا رهجي ويا. غريبن کي ڪنهن به اٽو نه پهچايو. پوء خبر پئي ته هي غريبن جي سنڀال لهڻ وارو سهڻو امام زين العابدين هو. ۽ جيڏي مهل غسل پئي ڏنئون نه، سيدنا امام زين العابدين جي پٺاڙن ۽ ڪلهن مبارڪن تي هيئن ريش ڦٽ نظر آيا. هو جو بار کڻندا هيا نه، پنهنجي نازڪ ڪلهن تي اهي ٻورا کڻندا ها غريبن کي پهچائڻ جي لاء، اهي ڦٽ ۽ ريش پٺي مبارڪ تي، ڪلهن مبارڪن تي نظر آيا. قربان محبوب جي ٻچڙن جي سخا ته ڏسو، انهن جي غريب پروري ته ڏسو، مسڪينن جي مددگيري جو انداز ته ڏسو ته ڪيئن مسڪينن غريبن جي مدد پئي ڪئي. ها هڪڙي ڀيري ڪوفي جو ڪو ماڻهو مهمان ٿي وٽن آيو. ڪنهن وٽ؟ سيدنا سجاد امام زين العابدين وٽ. مهمان ڪوفي جو سائين جي خدمت ۾ آيو. هن جي مديني شريف ۾ ٻي ڪا واقفيت ڪونه هئي، ڪٿي رهي، ڪنهن وٽ وڃي، پرديسي ماڻهو هيو. حضرت امام زين العابدين وٽ مهمان ٿي اچي رهيو. پوء حضرت امام زين العابدين پنهنجي هٿن سان ان جي خدمت پئي ڪئي. ماني پيا کارائن، پنهنجي هٿن سان کڻي پيا اچن، پاڻي پيا پيارين، ان جا هٿ پيا ڌورائن، بسترو پاڻ پيا وڇائن، خدمت ڪيائون. رات رهيو. صبح جو چيائين ته سائين هاڻي مون کي موڪل ڏيو. پاڻ فرمايو منهنجي دل چوي ٿي اڃا رهه تنهنجي خدمت ڪيان. ٻي رات رهايائونس. ٽين رات رهايائونس. ٽئين ڏينهن تي ان موڪل گهري. جيڏي مهل موڪلائڻ لڳو ته سيدنا امام زين العابدين کي چيائينسين مون کي سڃاڻو ٿا مان ڪير آهيان؟ توهان هيتري منهنجي خدمت ڪئي آ، مون کي سڃاڻو ٿا ته مان ڪير آهيان؟ بس انهي ماڻهو جي انهي سوال پڇڻ تي سيدنا امام جي اکين ۾ ڳوڙها اچي ويا. روئي فرمائين ته ها، توکي انهي ڏينهن سڃاڻان ٿو جڏهن ميدان ڪربلا ۾ تو منهنجي بابي حسين کي تير پئي هنيا. تون اسان اهل بيتن جو دشمن آهين. تو اسان کي ايذايو پئي، انهي ڏينهن کان وٺي توکي سڃاڻان. چيسين پوء توهان هيتري منهنجي خدمت ڪئي آ، هيتري پنهنجي بنفس نفيس پاڻ توهان منهنجي خدمت پئي ڪئي آ. پاڻ فرمايو ادا اهو ڪردار توهان جو هو، هي اسان جو ڪردار. اهو ڪردار توهان جو هيو، هي ڪردار اسان جو. اسان اهل بيتن جو ڪردار هي آ جو دشمن سان به ائين ڀلايون ڪندا آهيون. او تنهنجا ٿورا دلبر لاهڻ کان لنگهي ويا، تنهنجا گڻ ۽ ڳالهيون ڳڻڻ کان لنگهي ويا، تنهنجا ٿورا دلبر لاهڻ کان لنگهي ويا. سبحان الله. ڏسو منهنجي محبوب جي اهل بيتن پاڪن جي ڇا خدمت جو انداز هيو، ڇا سخاوت جو انداز هيو. مديني واري سائين فرمايو ته جيڪو خيرات ڪندو آ ۽ ائين لڪي خيرات ڪري جو سڄي سان ڪري ته کٻي کي خبر نه پوي، قيامت جي ڏهاڙي عرش معليٰ جي سائي جي هيٺ هوندو. ۽ ستون آخري ماڻهو اهو جو سائين فرمائن ٿا ورجل دعته امرأة ذات منصب وجمال فقال اني اخاف الله. اهو ماڻهو جنهن کي عورت حسن جمال واري عورت برائي جي لاء سڏي ۽ پوء چوي ٿو ته مان الله کان ڊڄان ٿو، پنهنجو پاڻ کي گناهه کان بچائي قيامت جي ڏهاڙي عرش جي سائي ۾ هوندو. عورت برائي جي لاء سڏيس، رڪاوٽ ڪا به ظاهري نه هجي، ڪو جهلڻ پلڻ وارو نه هجي، پر الله جو خوف رکي، پنهنجو پاڻ کي گناهه کان بچائي، زناڪاري، بدڪرداري کان پاڻ کي بچائي، مديني واري سائين فرمايو ته اهو قيامت جي ڏهاڙي عرش جي سائي ۾ هوندو. ياد بيهندا؟ ياد بيهندا ست ماڻهو. پهرين نمبر تي سائين فرمائن ٿا جيڪو عدل ڪرڻ وارو. عدل ڪرڻ وارو امام، عدل ڪرڻ وارو حاڪم قيامت جي ڏهاڙي عرش جي سائي ۾ هوندو. ٻيو اهو نوجوان جيڪو جواني جي وقت ۾ الله جي عبادت ۽ بندگي ڪري اهو عرش جي سائي ۾ هوندو. ٽيون ياد آ وسري ويو. ٽيون اهو ماڻهو جنهن جي مسجد سان محبت آ. چوٿون اهو ماڻهو جيڪو خيرات ڪري، ساڄي سان خيرات ڪري ته کاٻي کي خبر نه پوي. پنجون اهو ماڻهو جيڪو خدا واسطي هڪ ٻئي ۾ محبت رکي، مٽي مائٽي ناهي، ياري دوستي ٻي ناهي، خدا واسطي هڪ ٻئي ۾ محبت رکي ته اهو شخص به قيامت جي ڏهاڙي ۾ عرش جي سايي ۾ هوندو. ۽ ڇهون ماڻهو. اهو جيڪو عورت ان کي برائي جي لاء سڏي، گناهه جي لاء سڏي، پر چوي ته مان الله جي ذات کان ڊڄان ٿو، پاڻ کي گناهه کان بچائي، قيامت جي ڏهاڙي عرش جي سائي ۾ هوندو. ۽ ستون ماڻهو آخري انسان اهو، سائين فرمائن ٿا، ورجل ذڪر الله خاليا ففاضت عيناه، جيڪو رات جي خلوت ۾، تنهائي ۽ اڪيلائي ۾، ويهي الله جو ذڪر ڪندو آ، ذڪر ڪندي ڪندي ان جي اکين ۾ ڳوڙها وهي پوندا آهن، قيامت جي ڏهاڙي عرش جي سائي ۾ هوندو. رات جي خلوت ۾ ويهي چوي الله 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 جو ذڪر ويهي ڪري، خدا جو مٺو نالو ويهي پڪاري، پوء ذڪر ڪندي ڪندي انهن جي اکين ۾ ڳوڙها اچي وڃن، لڙڪ هاري ويهي. مديني واري سائين فرمايو ته اهو قيامت جي ڏهاڙي ۾ عرش عظيم جي سايي ۾ هوندو. ادا رب توفيق ڏئي ته گهٽ ۾ گهٽ 11 تسبيحون روزانه، رات جو يا ڏينهن جو جيڪو ٽيم ملي، اڪيلو ويهي اهو ذڪر ڪر الله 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 مٺي پاڪ ٻولي ذڪر جي ڀلي آ مٺي پاڪ ٻولي او مٺي پاڪ ٻولي ذڪر جي ڀلي آ تڏهن توکي طوطا زبانيء ملي آ مٺو نالو رب جو تون پل پل پچار چتوئڙا چمن ۾ دا آهين ڏينهن چار مٺو ملڪ پنهنجو نه ڀلجي وسار چتوئڙا چمن ۾ آهين ڏينهن چار. الله جو مٺو ذڪر ڪيو، نيڪي جي رستي تي هلو، پنج وقت نماز پڙهو، مسجدن کي آباد ڪيو، الله وارن جي صحبت، صالحن جي سنگت ۾ ويهو ته رب راضي، رب جو حبيب راضي ٿئي. آخر ۾ توهان کي دعوت عرض ڪندس، هر مهيني چنڊ جي يارهين جي شام ٻارهين جي رات. ڪرمپور شريف دادو ۾ هر مهيني محفل ٿيندي آ، ان محفل محمدي ۾ شريڪ ٿيو، الله راضي، الله جو حبيب راضي ٿئي. رب ڪريم شل اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي ۽ شروعات اڄ کان ڪرڻي آ جو اڄ هينئر ٻئي پاري جي نماز گڏجي پڙهنداسين. تقرير ٻڌي ته ڪجهه ته اثر ٿئي نه، جو اڄ شروعات اڄ ڪيون. هاڻي وري چوندي سائين منهنجا لٽا پليت هن، سائين منهنجا ڪپڙا ناپاڪ هن. سمجهي نه، دل پاڪ هجي. اڄ گڏجي نماز پڙهنداسين، اڄ کان وٺي شروعات ڪر. اڄ جو شروع ڪر ته پوء مسئلو بند ڪرڻو ناهي، جيسين سريء ۾ ساهه آهي پنج وقت نماز پڙهبي. قبول آ؟ قبول آ؟ رب ڪريم جل شانه شل عمل جي توفيق نصيب فرمائي. الله اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اغفر لنا ولسائر المسلمين الأحياء منهم والميتين. رب اغفر وارحم أنت خير الراحمين، وانصرنا اللهم أنت خير الناصرين، واحفظنا وأنت خير الحافظين. يا رب بالمصطفى بلغ مقاصدنا. اللهم اغفر لنا يا أكرم الأكرمين. اللهم لا تدع لنا من مقامنا هذا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا مبتلا إلا عافيته، ولا سيرا إلا يسرته، ولا عيبا إلا سترته، ولا عدوا إلا خذلته، ولا قيما إلا رزقته، ولا رزقا إلا باركته، ولا مسافرا إلا حفظته، ولا مريضا إلا شفيته، ولا ميتا إلا رحمته، ولا أقيما إلا رزقته، ولا رزقا إلا استجبته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا فيها صلاح إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه.